يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها۔ اے مؤمناں، مبیت ہما مردمانی پیما کہ آیاں رنجینت موسی، گڑا اللہ ءَ بری کت چہ آیانی گوشتگیں ہبراں، و آ موسی اللہ ءِ گورا مزنیں عزتدارے ات۔ اے آیت ءِ تفسیر روایتانی تہا اے پیما کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو کہ موسی علیہ السلام سکیں حیادارے ءَ و چہ حیاداری ءَ آ مردمانی دیما ہچبر جاندر نہ بی۔ گڑا بنی اسرائیلیاں گوشت کہ موسی وتی بدن ءَ پمشا چیر دنت کہ آئی ءِ بدن ءَ سہرباد ءِ نادراہی ہستیں یا دگہ انچیں بیماری آئی ءَ ہست۔ و اللہ ءَ ہمے لوٹت کہ موسی علیہ السلام ءَ چہ اشانی تہمت ءَ بری بکن۔ یک روچے موسی علیہ السلام ایوکا، گڑا پوشاکی در کتاں و سنگ ءِ سرا ایر کتاں و جان شودگا لگے۔ وہدے کہ جان ششت و دیم پہ وتی گدانی زیرگا شو، گڑا ہما سنگ چہ اللہ ءِ حکما گوں گداں تتک و موسی علیہ السلام ءَ وتی لٹ زرت و ہمئی دمبا کپت و گشان بیت کہ اے سنگ، منی گداں بدے۔ سنگ و موسی دم پہ دم بتاں، تا کہ ہمودا سر بتاں کہ بنی اسرائیل ءِ مردماں دیوان کتگا۔ گڑا آیاں موسی علیہ السلام ءِ بدن جاندرا دیت و ہمے وڑا آیانی شک آئی ءِ بابتا ختم بی و اللہ ءَ آ چہ اے عیبا بری کت و آ باز ڈولدارا۔ گڑا آئی ءَ وتی پوشاک زرت و گورا کتنت۔ صحیح البخاری، کتاب احادیث الانبیاء، رقم الباب 28، فی ذکر موسی علیہ السلام۔